ݙسا میں کوئی اپݨی سوچ کراں۔ تیکوں ابے ݙسیا نہیں تاں میں ہݨ کیا ݙساں؟ ابے کیویں ݙسیا؟ توں پیو دی ڳالھ کرسیں، اپݨی کرسیں؟ گھر ہے تیں وسݨا ہے، اوہ وسݨا ہے۔ بس جیڑھی ابا ڳالھ کریسے، اوہ بکواس کیوں مریندی پئی؟ جیڑھے بھرا ڳالھ کریسے، توں ولا ابے دی ڳالھ میں کیوں سݨ ویندی؟ ابا جیڑھی ڳالھ کریسے، جیڑھے بھرا کریسے، میں انہی دی ٹور تے ٹرساں۔ پیو بھراویں دی ٹور تے ٹرسیں؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ توں بھراویں دے آکھے لڳدا ہیں۔ یہاں ہی بھراویں دی بھیݨ کتا ݙیندی، کتے اپݨے دی کٹھے میں۔ ٹھیک ہے۔ ہاں، رہ، رہ۔ عیش کر۔ ماڑے یار کھلی اجازت ہے۔ ہاں، سکاں لہا گھن۔ آمساں، آمساں فجر۔ مارا کہندا آویں نہ آویں، میں نہیں آکھدا تیکوں۔ چلو۔ ہاں، میں تے جے رات ڳالھ کیتی ہم، بس اوہا ہے۔ ہاں۔ بھراویں کوں سلام ݙے ݙیویں۔ وعلیکم سلام، توں میکوں نہ ٹرکا۔ ہاں، ہاں۔ گھر دی عورت ایویں نہیں ہوندی جیویں توں ہیں۔ تہاݙی بھیݨ، تہاݙی بھیݨ آئی نہیں پئی ولا، اساں کیویں رنگویسوں؟ کیݙے؟ جیویں توں ماڑی بھیݨ کوں رنگوا، ماڑی بھیݨ کوں، ماڑی بھیݨ اٹھے جیڑھا باہر تے آوݨ جوڳی ہے۔ چتھڑیساں، میں چتھڑیساں۔ توں میں ماڑی ڳالھ سݨ، اٹھے باہر تے آوݨ جیڑھی جوڳی ہے پئی، کیا سمجھی؟ بس، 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 کر ڄاݨدی ہے۔ بس۔ ہاں، او کرݨ لائق ہے، او اپݨے نا، اپݨا لولا تے پتر دا تے پائے کوں کھوا سڳدی ہے، اتنی اوندے وچ غیرت ہے۔ 10 جوان ہک پاسے تے ماڑی بھیݨ ہک پاسے۔ چلو۔